ویندے ہو سائیں؟ ݙٹھا کائنی ٻاہروں آمدی پئی ہاں؟ او ݙٹھا تاں ہم ٻاہروں آمدی پئی، تے ٻاہر کیا کرݨ ڳئی پئی ہاویں؟ نال ہمسائیں دے گھر ڳئی ہم۔ نال ہمسائیں دے گھر، جے تک ٻلی آنگے ست گھر نہ پویں، سکون نہیں آمدا بابا۔ ہاں، سکون نہیں آمدا۔ پتہ ہی کیا کرݨ ڳئی ہم؟ کیا کرݨ ڳئی ہاویں؟ ایہو شیطانگی کہیں دی کرݨ ڳئی ہو، ٻیا تے کوئی کم ہے؟ ہاں، وݙی شیطان تیکوں میں نظردی ہاں، ڳیڑیا۔ اوئے سائیں، آخر ایویں خوامخواہ کہیں دے گھر نہیں ونڄیدا۔ اوے میں خوامخواہ کائنی ڳئی۔ اوندا پئے اوندے کیتے گھن آئے نویں واشنگ مشین۔ Washing machine? جی ہا۔ انہیں کہیں ضرورت پئے ڳئی؟ او، کوئی ضرورت پئے ڳئی۔ اوں آکھیا میری ذال ہتھ تے کپڑے دھو دھو تے تھک پئی ہے۔ ہک توں ہئیں، تیکوں رن دا احساس ہی کائنی۔ ہاں، تیکوں جتنا تیرا احساس میں کریندا، کوئی کریندے؟ ہیں، وݙا احساس کرینی۔ کݙݨ دا بھونکݨ پئی آں جو میکوں مشین گھن ݙے، میں کپڑے مشین تے دھویساں۔ تے بھونکیندا کائنی نا، سدھا سدھا ݙس جو مشین گھن ݙے، میکوں کیا پتہ جو کتھ واسطے بھونکدی پئی۔ کتی آں نا میں جو بھونکدی آں، تیکوں پٹیندی آں، 14 ٹیکے تیݙے ڈھڈ اچ لڳسن۔ واہ واہ، ݙیکھ تاں سہی آکھے بھونکدی ٻیٹھی۔ جے 14 ٹیکے دا میکوں ݙر ہووے تاں کݙݨ دا کڈھ چھوڑاں۔ اے صرف تیݙی وو وو آمدی ہے، ٻیا کجھ کائنی۔ بس ہݨ ڳالھ کوں توں بدال نہ، سݨی، میکوں واشنگ مشین گھن ݙے۔ واشنگ مشین گھن ݙے؟ ہاں۔ میݙے کول واشنگ مشین نہیں گھنیندی۔ کیوں نہیں گھنیندی؟ قسطیں تے تاں ملدیاں پئین، اوہا چا گھن۔ کیا دے کم ہوسیں؟ ہاں، کیا دے کم ہوسیں؟ جݙݨ ٻال نکڑے ہوندے ہن تے کپڑے ہتھ تے دھووݨ پئی آں، ہݨ میݙے ہتھیں دا ٻہیں دا ساہ ہی مک ڳئے۔ تے ہݨ ٻال وݙے تھی ڳئے نا، ایہ ٻالیں کوں آکھ اپݨے اپݨے کپڑے آپ دھویندے رہن۔ ہاں، سارے کوں پہلے تاں توں آپ دھو۔ میں؟ ہاں، کھٹ تے ٻیٹھے جیڑھے آرڈر چلینی ٻیٹھا۔ تے تیکوں پرنیج کتھ کیتے آیا ہم؟ ہاں، گھر دی نوکراݨی ہاں نا میں۔ اے نوکراݨی کائنی ہوندی جانو، اے عورتاں جیڑھے نا اپݨے خاوند دی خدمت جیڑھے کریندن، اے ثواب کھٹیندن۔ میکوں کائنی پتہ، میکوں بس واشنگ مشین گھن ݙے۔ ہمسایاں ہی میݙے نال مذاقاں کریندن جو ترے ترے جوان گھر اچ کماوݨ والے ہن، ہک واشنگ مشین ہی کائنی تیݙی۔ ایہ ہمسائے نا، ایہ شیطان ہن، شیطان۔ اے کہیں کوں سکھا ݙیکھ نہیں برداشت کریندے۔ جو کیوں انہاں دے سکھ تھیندا پئے گھر دے وچ؟ کیہاں سکھ تھیندا پئے؟ او توں میݙا سکھ پئے کریندن جو ہݨ ٻڈھڑی تھی ڳئی، ہتھ تے دھو دھو تے تھک پئی ہئیں۔ اللہ دی بندی، اگر ایہو کم کار نہ کریسیں تے مچ ویسیں، مچ۔ ہاں۔ ایہ کپڑے دھویندی، تھاں دھویندی، ٻہاری ݙیندی نا تے واک تھی ویندی ہے، تیݙی ورزش تھی ویندی ہے۔ سیاݨے سچ کیا دھاڑ پٹ مچائی پئے، تہاݙی آواز ٻاہر تک آمدی پئی ہے۔ آہستہ ٻول کیتا کرو، محلہ ہے۔ اوے پتر، کوئی شور شرابہ کائنی۔ پیو تیݙے کوں آکھیا میکوں واشنگ مشین گھن ݙے۔ پتہ ہے، او ماسی سکینہ ہوݨی واشنگ مشین گھن آئن۔ ابا، مشین گھنا ݙے اماں کوں، کے تک ہتھ تے کپڑے دھووے؟ میݙے کنے تاں فرصت کائنی۔ اوئے چندرا، توں کمیندا ودی ہو، گھن ݙے ماں کوں، توں مشین گھن ݙے۔ میں گھنا ݙیواں مشین؟ میں کنے پیسے ہن؟ میں پرسوں ونڄ تے موبائل گھن آیا۔ ہاں، موبائل گھن آیا۔ تیکوں ماں دا احساس نہیں تھیا جو ماں کوں واشنگ مشین گھن ݙیواں، گھر دی ضرورت ہے، ماں میݙی ہلاک تھیسے، موبائل گھن آواں۔ اماں، ایہا ڳالھ توں میکوں پہلے ݙسیا چا، میں موبائل نہ گھناں۔ میں تیکوں مشورہ ݙیواں، ایہو موبائل گھن تے ہوندے وچ کپڑے دھو، مشین وچوں کڈھ۔ اوئے نامرادا، موبائل تے کہیں ضرورت پئے ڳئی؟ او، موبائل گھن گھدی سئیں، ایندے وچ کیندی عزت بݨی ہے؟ کیندی عزت بݨی ہے؟ موبائل گھنݨ اچ عزت بݨی ہے؟ ابا، تیݙی عزت بݨی ہے۔ جیں ویلے میں موبائل ٻاہر چا تے ویساں، عزت کیندی بݨسے؟ کیندی بݨسے؟ ابا، تیݙی بݨسے نا۔ جیں ویلے میݙے ہتھ وچ موبائل ہوسے، لوک ݙیکھسن، ڳیڑی دا پتر 3000 دا موبائل چائی ودے۔ ہاں، تیݙی شو بݨسی ابا، توں نہیں ڄاݨدا۔ وݙی عزت دی ڳالھ پیا کرینی نا۔ محلے دے وچ جیڑھی ماں دی بےعزتی تھیندی پئی ہے، سبھے میکوں اکھیندن جو تیݙے گھر وچ واشنگ مشین ہی کائنی، تھو تھو کریندن میکوں۔ کئیں آکھے تیکوں؟ کئیں آکھے؟ میکوں ݙس توں، کئیں تیݙی بےعزتی کیتی ہے؟ میں چیر تے رکھ ݙیواں اوکوں میں۔ او نامراد چندرا، 30,000 دا موبائل گھدی، ایہو 10,000 دی میکوں واشنگ مشین گھن ݙیویں ہا۔ نہ، اے تاں تہاکوں ݙاڈھی ڳالھ یاد آ ڳئی ہے۔ او رحیماں ݙوجھی شادی کر آئے، میکوں آکھے وے چا جو بےعزتی تھیندی ودی، ݙوجھی شادی کر چا۔ تے میں اوکوں ݙوجھی شادی کراں تاں مشین نہیں تاں گھندے، اوہا کم توں کپڑے دھو ݙیسے، تھاں دھو ݙیسے، ٻہاریاں ݙے ݙیسے، روٹی پکا ݙیسے، بس۔ سݨ، منہ نہ متھا، چن پہاڑوں لتھا۔ اوے ہک رن تاں سنبھلیندی نہیں۔ سݨی؟ اچھا، اڑے اماں، میری ڳالھ۔ سنبھلیندی تے کون سنبھالی ودے؟ اڑے اماں، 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 ابا، میری ڳالھ سݨو۔ ہاں۔ تساں میری شادی کرو چا، جیں ویلے میری شادی تھیسے، جیں ویلے چھوہر امسے، جہیز چا تے امسے نا، ہوندے مشین ہی ہوسے پئی۔ آ ہتھ ملا۔ سݨ، چل وے۔ سݨ، منصوبے ݙیکھ، ایں چندرے دے منصوبے ݙیکھ۔ او کوئی سستا موبائل گھنے ہا۔ مشین دا مسئلہ تہاݙا ہے، میݙا نہیں۔ مشین گھنو تے بھاویں نہ گھنو۔ بس، اے تاں ہݨ پتر، اینکوں میں کیا آکھاں؟ توں پھاسی لڳ تے بھاویں کجھ کر، میکوں واشنگ مشین گھن ݙے۔ توبہ، توبہ، ہولے ہولے ٻولو، کہیں دا سکون برباد کرݨ پر تہاکوں کیا ملدے؟ او نامرادا، شور مچائی۔ ستا پیا، مشین، مشین، مشین۔ میں کہا پتہ نہیں ٻاہروں کوئی گن مشیناں چلیندا ودے۔ میں ݙر ڳیا، میں کہا ساݙے گھر تے شاید حملہ تھی ڳیا۔ کیا دی مشین ہے، کیا ہے؟ او واشنگ مشین گھن تے ݙیوݨی ہے۔ کیا دی؟ تیݙے حالات ٹھیک ہن؟ کون آکھے؟ اماں سئیݨ آکھے۔ تے تیکوں تاں پتر نہ کھٹی دی نہ ترٹی دی۔ ہاں۔ تیکوں کیا؟ ہاں، میکوں کیا؟ توں ہوش اچ ہوویں تاں تیکوں کوئی گھر دا پتہ ہی ہووے۔ ہاں، بس ایہو طعنے ݙے ݙے تے ساکوں رولی رہو، نہ سدھرݨ دا موقع ݙیویجو۔ کیا مشیناں چلدیاں پئین، میکوں کوئی سݨو کوئی۔ واشنگ مشین نال ہمسائیں کیتی ہے۔ ہاں۔ تے شامت ساݙے اتے آ ڳئی ہے۔ توبہ دی جا ہووے، اللہ کرے تہاݙی ایہا مشین چوے، ساݙے گھر دا سکون برباد کیتے وے۔ اپݨا مکالا نہ ݙسیں۔ 30,000 دا موبائل گھن آئے تے اوہا 10,000 دی میکوں واشنگ مشین گھن ݙیوے ہا۔ 30,000 دا موبائل؟ ہاں۔ ایں سنڄے کوں کہیں ݙتے ہوئے؟ سنڄے کیا مطلب ہے؟ میں کم نہیں کرنا کیا؟ میں اپݨے پیسے کٹھے کرنا ڳیا۔ ونڄ تے موبائل گھن آیا میں۔ او کتھاں کٹھے کریندا رہ ڳئیں؟ تے ٻاہر کیتے یار، میں اپݨے دوست کنے۔ ہاں، میں آکھیا میری نظر اڳوں گزرے دا کائنی۔ ہاں۔ اچھا، اݙے ٻاہر کٹھے تھی ڳئے نا، اپݨے 30,000 دا موبائل آ ڳئے۔ بھرا جو پرسوں 200 روپے منگے جو آہدا میکوں 200 روپے ݙے چا، میرے کیتے کائنا ہن۔ اپݨے 30,000 دا کھلے جیڑھا موبائل گھن آئیں۔ 200 روپے تیکوں ݙیواں، تئیں تاں پیوݨی چرس ہے۔ ہاں، تاں ٻیا بھلا ہے تاں پیوݨی ہݨ ٻئے کولوں منگدے ہوئے چنڳے لڳسوں؟ کہ جیݙے ہٹا کٹا میرا بھرا تے پیو ٻیٹھے، کہ جیݙے تہاݙے ناں ہن، لوک تھو تھو کریندے آہدن، پیسے منگ تے پیندے۔ ادا کم کیتا کر توں وی، کم کریندے۔ بھلا پیسے آمدے کم کرݨ نال۔ ہاں، ساݙا کہیں کوں کوئی احساس کائنی، صرف طعنے ݙیوݨے تے بس بےعزتی کرݨی ہے۔ مسات کیا ہی شور پاتی ٻیٹھی؟ واہ اوئے شہزاد، ݙیکھ اوئے بات۔ تیری کمی ہے سئیں۔ سویرے سویرے بےعزتا کیتی ٻیٹھے، دھاڑ دھاڑ پئی پئے، مشین، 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 کئی موبائل کوں روندا ٻیٹھے، سارے بارے کوئی نہیں سوچے، 500 ݙیوں ٻاہر ونڄن کھیݙن۔ واہ، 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 واہ۔ ماسی، ماسی، کیوں میرے مسات کوں تنگ کیتی ٻیٹھی؟ یا توں چندرا ڳالھی ویندی ہی کوں، خانہ خراب تھیوی شالا، ہوں کوں سمجھیسیں نا، ہاں توں آپ انگے کوں نشے تے لئی ودے۔ اماں گھر آئے مہمان دی عزت تک کیتی کر، ہک کتا آ کے ہوں کوں شروع تھی ڳئے۔ چلو یار، چلو۔ چندرے کوں چندرا سو کوہ تے ڳلیندے۔ ابا، چل، ونڄ، ونڄ، چل۔ ماسڑ ناراض نہ تھی، ماسڑ ناراض نہ تھی۔ اٹھی، اٹھی مسات۔ ناشتہ ہے یا صرف سر کھادے وے؟ یہ ہے ناشتے، چل نکل، چل وے، چل، چل، میں تاں منہ دے وچ بڑی، چل۔ ہاں، رنڈ، بس، اے تکلف نہ کرو، مہربانی۔ میں ویسوں پئے، میں کھلے نال کھا تے تاں ونڄݨے، ناشتہ تاں نہ کھاتے۔ ماسڑ بےعزتی تاں اوئے کر کے 50 تاں ݙیویں آ چا۔ چل وے، چل نامراد، نکل۔ ہاں، نکلدے پیوں، نکلدے پیوں۔ 50 جیب وچ ہے کائنا، جوانیں کنے واشنگ مشین دیاں پلانگاں تھیندیاں پئینی۔ اے سنڄے یا دگی وچ ایس نی۔ میری ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ میں ہݨ او تک کپڑے کائنا دھویساں جے تک میکوں واشنگ مشین کائنا گھن ݙیسو۔ بس۔ کیویں کائنا دھویسیں؟ ݙیکھسوں۔ ݙیکھسوں۔ میں آکھ ݙتے نا، میری ضد دا تیکوں پتہ ہے پیا۔ میں کائنا دھویساں۔ نہ دھوویں کپڑے توں۔ آپے میرا ابا دھو گھنسے کپڑے۔ کیویں ابا؟ بابا منحوس آ۔ ابا توں کپڑے دھو گھندا کیا ہے؟ سارے کم اماں کوں کرویندے توں۔ ابا ڳالھ سݨ، 200 روپے تاں ݙے، میرا ابا نہیں وے۔ لوڑ پوے نا، لوڑ پوے نا۔ اے جا لوڑ پویساں نا، جو کہیں ساری زندگی نہ پتہ ہوسی۔ نکل اٹھوں، نامرادا۔ ونڄ او موبائل ویچ تے ماں کیتے مشین گھن آ۔ مشین، موبائل دی ڳالھ نہ کریں میرے نال۔ میں تاں آہدا پیا، موبائل میری جان ہے، موبائل دے بارے کجھ نہیں آکھݨا پیا۔ اوئے مشین گھنو بھاویں نہ گھنو۔ او بختیں آلی، ستی پئی۔ ہݨ میں کیا کپڑے پا تے ونڄاں؟ سارے کپڑے میلے ہن۔ میں تیکوں آکھیا ہم نا، میں کپڑے ہتھ تے کائنا دھویساں۔ تے ہݨ تئیں تاں ساری زندگی دھویندی ہئی نا۔ تے ہݨ تیکوں دھووݨ اچ کیا شامت پمدی ہے؟ ہک لیر کائنی جیڑھی میں پا تے ٻاہر ونڄاں۔ جے تک دھوتم تاں دھوتم۔ ہݨ دور ہے مشین دا، ہر کہیں دے گھر اچ واشنگ مشین ہے۔ تے تھوڑے جے پیسے تاں جڑݨ ݙے، پیسے جلے آسن مشین گھن ݙیساں۔ پیسے جلے آسن گھن ݙیساں۔ میکوں کائنی پتہ، میکوں واشنگ مشین گھن ݙے۔ واشنگ مشین کیویں گھناں؟ تھوڑے پیسے جڑݨ۔ مبارک ہووے تہاکوں، بہت صحیح۔ تیرے چوں ہی منہ چوں نکتی مبارک۔ تساں میکوں آہدے وے آوارہ ہے، کوئی کم نہیں کریندا۔ اچھا۔ تہاݙے کیتے سمجھ گھنو کہ مشین گھن آیا میں۔ مشین گھن آئی؟ ہاں۔ اٹھی کپڑے دھو، جلدی کر، جلدی کر، جلدی کر، او مشین گھن۔ کتھاں ہے؟ میکوں تاں نظردی کائنی پئی۔ تے اے کون ہے؟ اے میرا یار ہے۔ تے اے قسطیں دے اتے مشیناں، فریجاں تے پکھے، سامان ݙیندے۔ سݨ، اچھا۔ ہاں، تساں آہدے وے کم نہیں کریندا۔ میں کم دا بندہ گھن آیا وے۔ ہݨ تساں ڄاݨو تے مشین ڄاݨے۔ سݨ، گھنا ݙے، مشین تاں گھنا ݙے میکوں۔ بس پتر میرا کیجھا وݙا کم کر رہا ہے۔ وݙا چنڳا کم کر رہا ہے۔ اے قسطاں نہ بھری ہووے تاں ٻدھے ٻیٹھے ہوسوں سارے۔ اوے ترے کماوݨ والے ہیوے تے ہک مشین دی قسط کائنا بھریسی۔ کیڑھے ترے کماوݨ والے وے؟ او کلھا کمیندا سارا ݙینہہ۔ او ٻا چندرا نشئی۔ یا سبحان اللہ، ٹک ٹاک، پتہ نہیں کیا ہے، ٹک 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 لڳیندے۔ اے چندرا اوندے وچ مصروف ہے۔ ابا، توں میرا 1 ملین تھیوݨ ݙے، اوندے بعد ݙیکھ پیسے آمدے۔ ولا میں مشین گھنا ݙیساں، فریج گھنا ݙیساں۔ او ملین کیا ہوسے؟ اوئے ابا، ملین ہوندن، یعنی کہ میرے 10 لکھ دوست ہوسن۔ صدقے، صدقے۔ تیکوں ڳلی دا کتا نہیں ڄاݨدا تے 10 لکھ دوست ہوسن۔ اوئے ابا، توں چھوڑ ایں ڳالھ کوں۔ بس، او آ ڳئے وے بندہ، ایندے نال ڳالھ بات کرو تے مشین گھنو۔ وے کاکا، اے کتھوں ملدی ہے واشنگ مشین؟ کون ݙیندے تے چوکھے دی ہے؟ او چاچا، ڳالھ سݨ، اے پورے علاقے اچ نا فریجاں، مشیناں، ہر چیز پورے علاقے کوں میں گھنا تے ݙینا۔ اے ممدو والے کوں مشین کئیں گھنا ݙتی ہے کل؟ کئیں گھنا ݙتی ہے؟ میں گھنا ݙتی ہے۔ اچھا، میکوں تاں آکھیندی پئی اساں آپ ونڄ تے گھن آئے سے۔ او کونا کونا، میری ذمہ واری تے ملی انہیں کوں۔ اچھا۔ اے یار چوکھے دی مشین ہے یار؟ ادا نقد ہے وے 10000 روپے دی۔ اچھا۔ تے قسطیں تے گھنسو تے 13000 روپے دی ہے وے۔ تے چوکھی قسط بݨسے، ولا چوکھے ݙیوݨے پوسن، روز ݙیوݨے پوسن؟ تہاݙے کیتے وسیب دے بھراؤ، 2000 روپے ایڈوانس چا ݙیو۔ اچھا۔ 1500 روپے قسط ݙیویجو پئے۔ بس، کیڑھا ڈھیر سارے کٹھے پیسے تاں کائنا ݙیوݨے پوسن نا۔ ݙے 2000۔ گھنا ݙے میکوں۔ 2000 ݙیویس۔ میں کما تے انڈے نہ رہنی، جیڑھا کجھ ہوندے اپݨی جیب وچ رکھینی۔ او بھائی، اچھا، گھر دا خرچہ کون کریندے؟ ڳالھ سݨو میری، بھرݨ والے ہو تاں ولا میں گھنا ݙیندا، متاں کل کوں میکوں ڈھکوائی کھڑے ہوو۔ نہ، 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 توں ٹینشن نہ گھن۔ جیں ویلے مشین گھنسوں تاں پیسے ہی ݙیسوں۔ ہاں، کیویں ابا؟ جوان پتر ہن میݙے۔ نہ، نہ، میں تیکوں آہدا چندرے چوک دے۔ میکوں بھرݨی پوسے وا پترا، میں بھریساں۔ ہاں چاچا، تیری ذمہ واری لکھویسی میں وچ۔ چلو بابا، ڳالھ سݨ، 2000 تیکوں ݙیندوں، ڄل ساکوں مشین چوا ݙے۔ او نہ سئیں، شناختی کارڈ دی کاپی نال لاوݨی پوسی وے، یاد رکھی۔ ہاں، ہاں، ݙیسوں، سارا کجھ ݙیسوں۔ السلام علیکم۔ وعلیکم اللہ سیٹھ۔ وعلیکم السلام۔ کون ہے بندہ؟ او میرا یار ہے۔ ہاں، اچھا۔ ہاں۔ اے بندہ تاں سیٹھ لڳدا پئے، کپڑے کنوں اندروں پتہ نہیں سنڄا نہ ہووے۔ او نہ، نہ، مشیناں چوا ݙیندے نا، یار، کچن دا کم کریندے۔ کچن دا سامان گھنݨے؟ جی ہاں۔ کیا کیا گھنݨے؟ Fridge, cooler. اچھا۔ بھاویں تساں ریل گاݙی گھنو پئے، قسطیں تے گھنا ݙیساں۔ ہک ڳالھ ہے۔ ہاں، مسات۔ ہک جہاز جو سارا قسطیں تے ݙے ݙے۔ اے کون گھنسے؟ مسات، اے مشیناں تاں قسطیں تے وچیندے، اینوں پچھ، چرس قسطیں تے وچیسے؟ آئے ہفتے کھن دی چرس تاں قسط تے چوا ݙے، کہیں نال بݨدی ہووے۔ ہاں، ڄلو ڄلو چوا ݙینا۔ آیا؟ کتھوں؟ تھاݨے توں۔ اے تاں نہ ݙیواوݨ والی ڳالھ تھئی۔ ٹائم نال انہاں کوں تھاݨے ٻلوائی آ، ولا ساکوں جیڑھا نہ، نہ، ساکوں اڄ اہم کم ہے، اساں اڄ نہیں ویندے پیوں، اڄ تھاݨے تساں چکر لاؤ۔ مشین تہاݙی تھی ڳئی فائنل۔ مشین گھنݨ ویندے پیوں۔ واہ واہ، مشین ساݙے گھر نہ ساکوں پیا۔ ساݙے تاں ہکو کپڑے نوں آپے مولوی لائے سے۔ ہاں، ٹھیک ہے۔ اے تاں تہاݙی ٹینشن ہے، روز پوشاکاں بدلاݨ والے دی۔ ونڄو بھائی، ونڄو، ونڄو۔ مشین امسے، مشین امسے، جمرہ کیسو۔ مبارکاں ہوون۔ چلو سارے گھروں ٻاہر نکلو ہݨ۔ مہربانی، ونڄو، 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 سارے گھر کے ونڄو۔ چلو، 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 اپݨے اپݨے گھر ونڄو۔ چل بھائی ڈھول والا، ونڄ شاباش۔ بس ہݨ خوش ہیں؟ ہاں سوتر، میں ݙاڈھی خوش ہاں۔ سارے کوں نو نو لکھ مبارکاں۔ خیر مبارک۔ بس جیویں ہݨ خوشی دا موقع ہے نا، ایویں مٹھائی دا 200 ساکوں عنایت چا کرو۔ اساں چرس پی تے خوشیاں منیسوں، جشن منیسوں۔ چل وے، چل وے، چلو نامرادو، نکل توں۔ اے نکل۔ ابا کیا تھی ڳیا؟ اے تاں نہ کر۔ خوشی دا موقع ہے۔ اوئے چلو، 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 چلو۔ ہر ویلے چرس، ہر ویلے۔ نامرادو، ٻیا کوئی کم ہی ہے؟ کم ہے کوئی؟ گھن سوت، اور جلدی جلدی اے کپڑے دھو، کتواں ݙیہاڑا میلے کپڑے پئی ودوں۔ ایویں کیویں دھوواں؟ پہلے میں کل ویساں، سارے محلے والے کوں سݙوساں، انہیں کوں ݙکھیساں جو ساݙے گھر ہی واشنگ مشین آ ڳئی ہے۔ ہاں، پچھے میں ول کپڑے دھویساں۔ چلو، جیویں تیرا دل کرے، کپڑے دھو۔ مسات۔ او مسات، بسم اللہ۔ کیا حال ہے مسات؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ مسات، تیرے گھر والے کیڑھے ڳئے؟ گھر والے اماں ڳئی ودی ہے کانڈھے ݙیوݨ مشین دی خوشی اچ۔ ابا ڳیا ہوسے کم کرݨ، او ودا ہوسے اپݨا موبائل چا تے پھوتاں بݨیندا کہیں۔ اچھا، سارے گھر دے مالک؟ اڄ آپاں گھر دے مالک ہوں۔ اے ولا کیا خیال ہے مشین دا؟ کیڑھی دا؟ کیا ہے مشین کوں؟ یار، ایں مشین ساکوں کتنا بیستا ݙیسے آپاں۔ ہاں یار، ݙیکھ کل مشین گھن تے ہیں، ساکوں تاں گھر والا سمجھا نہیں نے، سم بےعزتی کرݨ پئے ڳئے، ساکوں آکھے چل بھڄ ونڄ۔ جی ہاں، ایں واسطے تیکوں ݙسݨا پیا۔ ایں مشین کوں ویچ تے نا، تے سارے پیسے خودو کوں ݙینوں۔ چوکھے دی وکسے؟ زیادہ توں زیادہ 8000 وکسے۔ ہاں۔ تے 8000 سارا خودو کوں ݙینوں۔ او۔ 4 مہینے آسانی نال اپݨی زندگی گزرسی۔ واہ واہ۔ تے خودو دے پیسے کجھ لائے ویسن۔ 4 مہینے جیلے گھروں ٻاہر رہسوں، آپے گھر والے کوں اپݨی مونجھ امسے، ہتھوں مشین ہی بھل ویسن، آپاں کوں منتیں نال منا ہی امسن۔ ہولے کھل، ہولے، متاں نہ ونڄن۔ شاباش، سر ݙے، سر ݙے، جیویں کل ڈھول نہ لئیا، جیویں ڈھولے ونڄن۔ ݙیکھݨے متاں منا ونڄے۔ ہک منٹ آرام نال، متاں ویل بنے۔ او دھاڑ، او تاں بھاری ہے۔ شاباش، شاباش، نکل، نکل، نکل۔ ہک منٹ، ہک منٹ، ݙیکھݨے متاں اماں ٻاہروں آ ونڄے۔ مشین اندر تاں نہیں نے چا رکھی۔ ڈیڈی آ، ابے ڈیڈی آ، او ڈیڈی آ۔ کیا تھی ڳئے وت؟ میں سارے کوں سݙ آیاں، جھومدے پن میرے پچھوں۔ مشین کیوں اندر چا رکھی؟ میں کتھے چا رکھی؟ میں تاں ستا پیا ہاں۔ ہاں؟ ہاں۔ اندر کائنی؟ اندر تاں کائنی۔ ہائے، او دھاڑ وے، او تیرا نشئی پتر تاں نہیں چا ڳیا؟ میکوں کیا پتہ، میں تاں ستا پیا ہاں، توں کیڑے ڳئی ہوئے؟ کئی دفعہ تہاکوں آکھے میں ایسا ٻولیا کرو، محلہ ہے۔ کیا تھی ڳئے؟ مشین، مشین ݙٹھی، واشنگ مشین اپݨی اتھے کھڑی ہئی۔ اتھے تاں کھڑی ہئی، کتھے ہے؟ میکوں کیا پتہ، میں تاں ٻاہر ڳیا ہم تے۔ کیا ہے؟ میکوں لڳدا نظامی چندرا تے او شیدا نشئی چا ڳئے ہوسن مشین، او دھاڑ۔ ٻاہروں کہیں پتہ تاں کرو۔ کتھوں پتہ کروں؟ گھر دی شے کݙے غائب تھی ڳئی آ؟ ڳئی، ڳئی، بس تہاکوں مبارک ہووے۔ جیویں مشین آئی ہئی مبارک نال، اوویں مبارک نال ڳئی۔ ہائے، میری تاں بےعزتی تھی ڳئی۔ ہائے، آمدے ویلے میں انہیں کوں کیا منہ ݙکھیساں؟ اماں! کیا ہی؟ خوشخبری! کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔